خیرات نصر شواتنه ایرو امی سر پرتقال 2024 دا شموی مهمی چاپی امی سروی با افن ده مجار جزار گوتنا کردی کتاب باش کو چاپ بو yani ev kırathane şahiye Portugal kırathane da bername düyeme doji bername ki mehebu jiber ko qayti digre boy qayti bimine ez bu kurtasi basa şemoy meme bikim pişti yani derbasi ser kitabi dana sina kitabi o mijarin ser kitabi bikin şemoy meme de sal 1900 hafte unanda gündeki xoçvani hatiye dünyayı le beşa sosyolojiya zaniga İstanbul'u xalas kiriye دهن سازی سیویل دا به دلخوازی درس کردی دایه و اندامی هن جوان سازیه هر وها ماموسته و بابی دکیچکای خود امروان دریشکه yani danesine nüviskarusa bu ev kitap haft hespte rih av agir deh mijar zargutuna kurdi vaşanxana nubari derkete 2024 از ما في قوتني بدم وي بخيراتني الويب كيف بشتوي ام در واسي برسل واسي كيرك مرات آوا گلک سپاس بنات نوه اسم شموی معمی که عزیز شی بحث کش از خوشوانی مج اردخانه سال 1996 دست بزنگی کرد و سالی جد دست به ناسینا نوبهاری جی کرد و بومی خانده کاری نوبهاری پاشه جی هدیه می زارگوتن جی برهر کرد جو خواهم سود بون شانسی مه بایم جم دی بابی مه جم دی بابی خود هاوینان و زوستان وقتا بتلانی دا دچوم گوند و گلک ستران چیروک تو گوت بابی من دیامن دو گوت آموزنا می دو گوت نه اونا برهر دکر و دنویسی پاشه هدیه دی نوار دا جنک چاپ کرد نه اونا پاشه هدیه دی اونا تن سر هف او زارگوتن و پاشه خواندن هنه کی دی زیده بون ما خواست نسر لوی کلی می بکن گلک نمونه هون دستی میداد. اب خباتا چوا درکت هولی سال 2013 آنده یا اول مثلا من نویسی بو سر مجرد حسب بالام کشانده بو. دیسا ایوشی از من دیاری پرتوک دیاری دیو بابی خود کرد بو بابی من چیروکه مسئله کوته بو پر مسئله دو گوت. المسألة سقارسي در واسطة به مثلا که نیات بگیم زمان خودش ولی بحث اوت کندیشن حسبات دستم نوی داری زیده قارسی چون گنده کی حسب دزینه حسب کی به اصل دزینه گند کلکا چمی ارزیه کاری یعنی دایی که تنیه کاری ویژی نل مالیه حسب دزینه لیسیار بینه چونه حسب ببن لی چونه بچه می ارزی حسب در باس نبی بچه می ارزی سیار لی دخید حسب کاری در باس بی تبی کارتی مالی در پرسه دایی کنه حسب می دوی دزا برچیه گده حسب که دن سیار بده پی تی بچه می ارزی وان دگری لی دکن نکن حسب در باس نبی او کار او دزاج ده برخو حسبش ده برخو تی گند وانا کام چیز که دوی پرو حسبین به اصل اون قامچی خوناخن یکشی حسبین که هیل بنی حرکت نابزن او حسب ما تو نمیری نه جامیری لما بنی تا نبزیت تو کار بیدر باس که اچیروک با میگوت بو پاشی او خاطر بیرامن ممی آلان خوانده بو 7 ممی آلان چاپ بو لابستایی او پر بالا مکشانده بو دیسم زارو کن چیروکن راستم زال دیام شوان به مراد گوت دیسم گیش نوان روزه الکتریک تو نبود گنده به شوان او چیروک بحث دکرن بحث حسب ویج دکر اونا بالامو کشانه پاشه دیسا ما کتابا احمد آراس رحمه خدیلی به گرو کلیک او ما جرا اول مدرسه خوانده بود جرا اول چاپ بود اونا بالام کشانده مگویز لسروانه بخیاتم او اف گوتارا پیشن لور درکت مجرد که گلک باش بود باشه به هف وقتی من بحث کرد
باشه میگو چما بحث رستم جنکم لسر رستم میگو از انکی هوربم لسر خواتیم گلک تشت درکتن هولی چونکه زارگوتن کردی دا هر بربلا و هر دری تزارینی ایرانی بگرین یعنی کرده روجلاتی بگرین روجاوای لسرحدی ایروانی هر دری بحث کردن ما سرویا خواست بکم یک کتابی که یودی که دست من یا که حجی جندی شاخد اپوزار رستم زاب کریلی چاپ نبرد که بزنم که او پرخوش بود یک شاهنامه کردی او من گلکی لور سود ورگرد سر رستم خواتیم باشه به سر باوری کردان دا مثلا او هاته بیرام مثلا دین یارسانی و دین ازدتی وقت دخواند هجمار هفته بالا مکشاند چون هفت زیادتر لزیارسان لبار یارسانیان گلکی هجماره که پیروز هفت ملیاکت مثل هفت روز işte çoğu bejin ser çiroku destanın kurdida mesela hafta beki azmen hafta beki beni ardi gelek tişteun ona balam kuşandı ve hacmar hafta gelek ber belavu من سویا خواهیم گوتری کور درکت باشه دیسا آنتروپولوژی بالام کشان بو گله کی سوسیولوژی رو مخواند بو مثلا هجمارین آف باوری مثل آوی آف پیروز بو دیسا آگر لبار کردان زیادتر مثلا دستانا نوروزی دا بلکی دینی آویس مثلا آویس دا آگر آوجی زیاده در واسه لسروان اوجیانه دواجی هنه مثلا اونا بالا مکشان بون هموانی برای باشه گلک ساز لیزی ده بون سر زیاده تر سر زارگوتنی من اونا هموجی او گریدان مثلا باورین کردان و گریده دا لور بالا مکشان گوتنیم پیشیان و گریده مثلا دیسا تشک بالکش دیسا هبو زنبل فروش جی زنبل فروش باشه او من سیاوش خوانده بو سیاوشی حتی بو خزه بیج بر دیماریا خود زنبل فروش میره که گله که پاک خدیفت بو اوجید که بر ظلم آنچه گل خاتونی سه حضرت یوسف خاطر بیرامن اوجی جنا عزیز مصری چهار درده وی اوان هر سکشی خبر شاوجن خرابی دپاریزن اوان جی مزاره که بال کش بون جو پاشی زده بون زواج بیتن مزاره جدا در کته هولی اوجی تشته که گله که تراژیک بو بنا geçen Kurdan, خورتیم Kurdan جی به زوری دهاتن زوجاندن، به زوری دادن میر و آنجی دادن میرن مثلا نه به زمانی یوزاره درد خود به سترانا به دلوکا به حیرانوکا تهانی زمان، ایچیرو کند دستان داشت جوانی زمان، اوجی تشکی بالکش بود تشکی سوسیولوژیک بو، تشکی پسیکولوژیک بو یا راستی جوخه دیسا زاین پرستی هاته بیرام پشتوان مجاران اوجی تشک باش بو مثلا زمان ترکیه گرک لیکون هون سویا cinsiyetçilik Türkiye'nin bejin زاین پرستی ناو کردان ناو گوتنی پیشان دازیدتر متل وکاندا چوات بو کارانین سر جنال سر میران چوات گوتنی بوک زوا خاصی گورم فلان اونا گش تشکی بالا کش و میرسه خوتی تشین هیجا دکتن هودی باشه که سلیمانشی evda evji gerek dخواست من اونا بدم سره من سره و وکی کتابی چاپ بو ام چاو بجن گریزگاه بجنم یارا ساخ باش گریزگاه te Portasi veci danasına kitabı kır yani navarı ki o motifin kutul serkavti ve gerek baş rava kire yani bu envan motifa baş fan bakın bu karbi hanek çmera hem zargotini hem folklori betaybeti folklora kurdi yani penasya ki mebdi nasin yani ve ali fikri da pişti ve amtkan sabır da okun yani. Evet. Joha bes folklor tabi karanin ziyadır bu xabatin gel زانینا گل آنشی گل و زانیم دو پیوا به هفته فولکلور گلک تشتر دحوینه فولکلور جلوبرگان دحوینه جلوبرگ فیک فولکلور دانس و رقص فولکلور مثلا دیستا رابونونشتن فولکلور دینجی باوریجی فولکلورن اما اونا زارگوتن نینن هرتش لبامن پیوا زارگوتن پیوا گلک خاشه من جهمای بکارانی زارگوتن biz tişin biz zartın gotani o be devki hatne gotani ne hatne kayıt kırni belki vakti da başı hatne kayıt kırni ketne
kıtevan ona zargotun hem tukarım bejim mesela zargotun nav halki da be sedan 1000 salan be çavderu tecrübeyan derketiye holi mesela çirok ona be dehan salan be sedan salan nav gel dağıtına gotun o ki dest bekire ev çiroka nayzanine le herkes teşekkür zede kiriye belki teşekkür kim करने çünkü her devre ki bir şekilde ki juda te gotne an teşekkür zede an teşekkür kim de be وقتی که کاملیه هدی زده بونه مالی گل لسر زمان هات نگوتن که یک گوتنه جم زاربیج دبیجن جوان را چیروک بیج دبیجن آنجی دنگ بیج دبیجن آن سترام بیج نکوید وی نوونا belki çünkü tişeki cudaya kalbeji tukarnem bejin mesela gotani ve gredayne hamu wana zargutun tişeki zindiye tabi derkete holi o nemri hece devam dike mesela hece nava deng bejandaki eğer bir gotani de gotani ji mesela destan memi alan de gotani her deng bejek tişeki lezedeke لی نامره زارگوتن هر دم بردوامه انسان حیاتی هبن رو حیاتی هبن اوجی دوام دکه نفشه کی درباسی نفشه کی نود به زارگوتن تشتکیجی yani folklu tشتکیجی امچاوج نتیویه çünkü aydı millete kiye o ev halk bu خوی çavuşun paşhane grededin xo millete ki daha hasbinen millete Kürt zargotna Kurda eş milleti Alman zargotna Almani ona işte devlet milleti İngilizce, zargotna İngilizce, her cuda ne. Le zedetir, ev zargotların milli destanın yarasti. Mesela çirok, hamu milletin tegotini hamu aynı çirok gibi, navarok vekiyev gibi. Le hene ki guheribe le destan aydı milletekine, mesela memi alan teni destana me. Rostem Zal tabii halkı İranîci Farsçayla xadi dert kevin, Kürtçayla xadi dert kevin. Ona mesela zargotuna berhevok hacı cindi da gelekçe derbastı ve ora Rostem dövece Zalcam kurmancın da bir tabii zarbeci zargotiyle xu hasbandne teşekkür saat karım bejim. مثلا زارگوتن جرا اول لکورنیل بریتانی ویلیام جان تومس د سال 1846 دا پیناسه کریه زارگو folklor gotiye jera la Almanji Volkskunde yani zanna gel hem tukarım bejin saati karanin le nava Kurdan da folklor beri evel folklor hatiye zanin zargotna folklor hartim hatiye mesela berhemin o çivne destan mitos baveriyen oliyen mro beri nevisi bizdarit hatne goten o dnava gelda teşekkürtne o başı da bas nevisi bune kevin şopiye ki ne bereya nevisi le be zar hatiye goten hem tukarım bejin folklorira kijan folklorun yani zargotu kijan zargotun hem folklor zede Frey, stran çirok, efsane kevne şopi, gotnem peşiyan, mesele metalog, dua, nefer, evana navazar gotunda hem tukarın bejin. Benim ser, mecalis ki hem folklora Kurdi zargotuna Kurdiyane ki bahs biliyor mu eğer? Yani pek çok avul sal hazar nesil şiş yaşanda kitaba hacı cindi o emne avdal da folklora kurmanca. Lur pek folklora hadi bu karanim. Le ev zargotine arasti belki zargotuna Kurdi bir bere evvel mesela ne at böyle gotine çünkü orada hamut ser zarbejan çirokbejan hatta stranatne bere kırni peyva zargotine yak es şaşmam hevalinci ki sadi ki niyazi herkes zilizede ki o celli urdahan celli zargotuna Kurdi bere evvel ona bu kararını zanım kitaba hazarnes hafta 8'dan da zargotuna Kurdi çapbu İsa'yı derece stranin Kurdi, destanin Kurdi, eposin Kurdi o doğa nefer listekin zarokan ona ci kertin dikarim da bejim paşa hedi gelek xabat serhatın kırın le Türkiye evji başurji bakurji gelek xabatın kırın mesela bedeste şaredarya amede zelettir gelek antoloji dengbejan Disa antoloji dengbejan yen nubuhari yen şakro yen
نایتنگ بیشی من نهان رسول نهان بیرون همو سترانی وان هاتن برهف کرنی اوناجی زارگوتنن جوخه گلک چیروک هاتن برهف کرنی گلک حیاگوتن پیشیان گلک کتاب هاتن برهف کرنی اوناجی بونا میبون نمونه و ام کن ایدی سر بونا بخواتن خباتین لیکولینی بکن خبات چه تشکی بوی آوایی بو ساعت خوش برس خبات خوشه yani من ji şirvete efam kire yani zargotun yani vek bimbeşeki folklori te penaset ki jbo zargotun eji yani dve be praniya neteweki ya ji millet ekida yani endamı vi milleti dve praniya vi bizam ya ji nafteva berbelave bes kurt te net evki yani bavari vani cihe hene her وها زارابای وان جی جهینه و یعنی هنکی لهب بربلا اوکن جهب جهینه اف مجانی کتل سر خفتی یعنی دنوا توایی کردا دا تیزانین بربلا و آن یعنی لدوره کی لحرمه کی وسا یعنی دنوی دوره دا تیزانین آن توایی نو اف کردین جهب جهه یعنی جه باوری به زارابا به دنوان توا دا جی تیزانین اف مجر جخو چاو بیشمس مالین خالقی گش کنه مثلا موتیف امتکارم بیشم شوان را موتیف نوا هر مملکتان دا هم مو باوریان دا هنه کارتینن مثلا باوریا چاو بیشم پیروزیا آوی پیروزیا ایگر مثلا برای امتحان کلی که شنده بگیرن و بری دین قدیم بلکه دین اسمانی نوا گل ده بونه اوانا تبی نه نوا گلی کرد نوا کردن باشورداجی باکورداج مثلا یه روزلات روزاوای همون درج اوانا باوریان وان سوانه هست. ازدتر لسه نوا دین ازدیان ده اوان باوریان زدتر هبون یا راستی کارم پیشم چون کتابی مخاندن لور دادید زیادتر belki o پیروزی لور زیادتر بود لسر آوی لسر تهران مثلا işte şey gibi juda و مثلا مجرد لسر تهران çünkü melek tavus لور گل ki پیروز و ki سر ملکان ملکت مزن داد زانین لور هبو لی مثلا کار میشم باوری سر حسب میتولوژی لسر حسبان انجی سال بودن لسر حسبان نوا همون لتان ده هیه نوا همو زاروان داشی هبو دیجی اصلا طبیعی اتکارم بیشم سمبولین گرنگ بون مثلا سمبولین پیروز بون لی اتکارم چه بس مثلا زارگوتنی دا زیده مرو گرید دا مثلا دی اوی دا اتکارم بیشم نوا گلین اروپایی داشی اوانا هنه لناو gelin arkaik taji ev baveri hebun zedetr ser evi karbeşim iro baveriyen asmani derketin holi u ser serdes bun evana hani ki çabuk nava gelda ve ki çirok ve ki mitos mane ev tiştana nava destana da mane iro saat baş yani kitabı da gelek basa mitolojin kemni Yunaniya و Avrupa'ya her uha dinav kurda da jiki ev motifin te baskriye yani pırhındık dinav gelin nezik kurda da şey herhalde dur da jiki yani mera çoğat kareli bir mesele bine ev motif hamu dünyayı berbelavın an tişteki taybet bu kurda ji ku teni ev motif nav kurda berbelave anji gringe ev servi efsane destan uzargotun zedetire an nav gelin nezik o dur da ji ev motif berbelavın. Rasti mesela lekona var fakir destek ver girizgah ekta mesela peşkotunu da destek da gelek lekolin ser evin gelindinci kırın evan motif van hamu navan zargotunu van da mitoloji van da baveri van da hebu به شکلی که جدا هاتی به کاران مثلا لوی داره لی باوری نوا همو گلنده هی بو زی اما زیاده تر مثلا سر نمونه نویسکی ین زارگوتنا کردی دا اونا دانه هف چیروکین کردی دستانین کردی دعا نفر آنجی وک کتابین سر کردن هاتن نویسین دلوان دا جی با
gerokin nava Kurdan geriya bun mesela ve sala 19 sala 20 da lawan gotne wan ve tespiti wan ji hebun ona bağlaman kışandı bu le ziyadetler van bağıyla hamu gelen de mesela bahsa abiyet kanım mesela baptiz av vakta zarokte döne nava Hristiyananda de zarok 500 tane çünkü bu günah hatiye dünyaya de abi pakış be nava ezdiyan da ji ev heye vakta zarokte döne de zarok der lalişi u ava kanyaspi 500 tane mesela meri şuşten vakta zarokte de şuşten mesela av tişeki av disa mesela meditvu aliye sağlemi da ji aliye sıhhati da ji hatiye bakaranın وکی درمانی حتی بکارانیم وکی رحمتی که حتی زانین تنی نوا گلی کردنا ل اروپای تاجی ل هندستانی جی گلی جیدنج مثلا محتاجی ویا بونه از جبر محتاجی وی بلکی پیروز دیتنه بل جی ترسیانه جی بلکی مثلا طوفان هیبو مثلا مجرا آویدا طوفان خلق لغولی رابونه ملت لغولی رابون جاندار لغولی اوجی ترسه کی مزن بویه مثلا آگر جوسا بو مثلا من بحث وقت بحث مجرا ایگر تکر اوجی نوا همو اروپایی جی باوری لسروی هبونه ل آسیایی جی هبونه مثلا نوا هندیان دا آتار خدانی ایگر هبویه مثلا زئوس خدانی زئوس نوا یونان بروس دشاندن اوجی با ایگر اگریدایی بو لجخو اهرامزدا مثلا باوریان زردشتی دا آگرت شکی گله که پیروز بو اندکارن بیش هند اروپایی بگ هندستانی بگری نوا ایرانی حتی اروپایی اونا بربلا بون مثلا دورا ایگر رقص ارتشکی گله کی کهونه البامه نوروز جزان نوروزی دا بری نوروزی جی مثلا تیبرامنم خالقی اردوغان دا حفظ مال دویجنم حفظ مالی گوتن سر بانان آگر ویدا خستن زاروک دورا ایگر درقسی سر ایگر بانزدا مثلا ev çi bu belki de buhar hat u hava germ bu dünya sar çu em veya piroz dikin veya peşvazi dikin şey göster bu nav halkın Avrupa'yı gelin Avrupa'yı da piroz bu hayım sa hebune li parzeminen dönüyor nusam mesela Afrika'yı belki nusam Rusya'yı لودری مثلا بحثات شکی بکم شامان هنه مثلا ona jib egara tekil darın. Disabit Tehran raj tekil dar. Mesela vaktak man nefistir misal şamanizm jgelek dineri. Mesela Ciluberge Tehran xodakan xod xamilmen. Dixwazim weki Tehran bifran. این مروف جی صابونه زنی خواستنه وکی تهران به پر باس بن اوجی تشتکی عجیبه مثل یا ازدواتی دا وقتا خدا ملکی طاووس وکی از جبرائیل وکی تهرکی افرانت شکل تهرکی دا دیسا تهر بو مثلا گیوک دخوازم بحث ویا بکم مثل ممی آلانه دا گیوک موتیوه که گله که بربلا و ve sayası kevuka ona ki kevuka tine le perine jeli ki kevuka khoda dakhan dik dövene keçik dikemna nava avi le ev dibinin mesela bahsediken ve dünyada do xush kastasya wan çavreşiyet ke kanji wan jilki wan degree nukar bu kevuka di waqtak jilki wan ede dve me çap kan dve te me bedevtir khorte ke keçke ke امی وی نشانی تابدن تو جلی ما بده ما بسایه وان هرسی کیوکا بلکی من موزین دستانه می دست بکریم دکان بیشم دیسا کیوک تشکی پیروزه یک آزادی و یک آشتی تمثیل دکه دست ایودا توفانی تاجی بحثا کیوکی تکرم دیسا کیوکی تی حسیای نو ایدی آب کشیایه و تا کیوکا تیجی نکلی خدا چکلی زیتونی آنیه اواج بربلا به همون دنیای دا اوام موتیفنه یا راستی لی نوا همون گیلنا لگور چاویجم لگور بیرو باوری خو عادت خو اونجی لگور زان خو هنکی گوهر یه شکل برام باش ساعت باش ته چرچوبه کی توایجی خسکش بومه تو خوازم ناجی بسا هنکی نوارو کا کتابه بکن تجربه کو زیادی وقتی متنه می کورت درست کن یعنی ته دست بکم به حسبی دست بگیری چهار نمونه ادزار بودن کردن بربلا و آج ممی آلان و گرو کلیکو وانا
توازیتونه که بسا Tabii. مجال هستی بکه بله پشتی بیت چه مجالی هم دارم بردم بله جخو مثلا گرو که اروپا وقتی نوا کردن در گریانه کتاب نویسنه بود نظر بود نکردن گله که دولمند گله که تو کاری زارگوت نملت دن مقایسه بکی جوان بلکی مزن دیگه بله وقتی که من بحث ویا کر زیادتر من ممی آلام کار آنی دستانم ممی آلام گله که لوردا باکش بو جخو موتیو سرکش بو حسب جاوی در کتی جخو حسب ممی آلام بوزی روان آوی نبگولی در کتیه دیسا یا رخش بلکشی مثلا برهوکا پرایموسوس نتاجی در واسطه لورجی بحری در کتیه تشکی گله که بالکش بو بنامن حسب اینج بحری در کتیه آوی در کتیه حسب به پرو باس که حسب به نمره آنجی به نان و به آف دکاره روز 6 مهار یا 6 مهار در 6 روزا در باس بکه تشکی میتولش که tabii ki تشکی دراساییه لی karakter خود ورگرتیه مثلا طبعا gelip باشه مثلا ev حسب داخل بالتالي طبي سياري وان زماني وان فهمت که لی مثلا بوزی روان گلک بوبلاتان دسای بوزی روان من گلک بوبلاتان خلاص بویه دسا یا تیگوتن رخشی استاد دسا چیرو که اوه بو یا سارگوتنا کرده دا جلی برکر بو زلفیناز و زلفی فراز جی لبیداری دوی چیرو که داشت مثلا کسی که زارکوی نابه و کالکتی سیوک دیده بو اوی سیوک کری که بده جناخو کری که بده حسبی خو و کری دیده وان پاشه کرک جراده به کشک جراده به و حسبی جانی اکتی و وانا قدر وان به هوا تیگری دانی و زلفی فراز زلفی فرازی سر وقت که هفته داخل مثلا تشکی بالکش بو لوردا سه حسبی بلیجا حسبی کرو کلیل سوسک بنا بلیجانی چونه و افشی تشکی اصلا تراژیک بو چونه خالان خورا شر کرنه و هم نوا هفت خالی خدا شش خالی خود کجه خالک دمینه ایویج دویجه بلا تیاخورا دویجه وردی را دویجه بلا نبیجم وردی به خوای به خدا نه من یک تنی هیچیه چقماقی اگریده کوکا برانه تنی یک هیچیه بلا نبیجم ورده کدی به خوای به خدا نه اوجی بنا حسب گیتسا چونه دی بنا پیرشانی تابی چونه اما حسب سبب جبونا ویکی یا درویش عودی داجیسا من گوت بو خورتگی بیمراز بنا چه تکوشتنی دیسا سرویه که بنا عدولی دی چه وداری حسبه کی دیسا بینه مثلا لور بهاتون مثلا چیرو که کشی لصاف باشای در باسته مثلا محمود خان حسبه وید چه برداری شوان چه برداری شوان و شوان اویا نادی احمد جایی که دشینه چون عادت اوه نوا کرده دوش حسبی بردای برده برهره جارا دو سته برده و جارا سته برده دو هیچ خاطیه من دنو کاری بدی کسی که عادت لی محمود خان ویا قبولنا که آخر محمود خان سیداری بنا احمد حضرت که بخو دارد که سیداری دا احمد شوان به حسبی سیارد به چه سر آگریه ایگر بدخه و قیزا محمود خانجی پراده به مثلا چیرو که گوستا هبو ده باوریان میتو اوادانجی زار چابجم گوتنی پیشان داشت سر حسب گلک شاد بو گوتری باشه آخری می وانا ایواگریدا میتولوژیا دنیای دا حسب چواتی بکارن مثلا حسب اسکندری مکودونی هبو بوکافولوس işte Pegasus وانا واجگریدا و مثلا تشک واقعی هبو جی حسب سمی خالی خس برا کانی آب درد که تی مثلا حسب حضرت محمد دوی براق وقتك انك اسمي خوك خستورا اب دكت ميتولوجي كو ساجي باوري كو ساجي هويه تشكي بالكيش بو اف مجرى حسبيه صار مثلا مجرى تيج داجي اوجي زيتر دين ازديان دا او بالامك شاند بو ديري تاوس لي بوشجي سما سربستم گله خانن کربو ديري سيمر دیگه گله کی عجیب بو زارگوت نکرده یکیش خم بلاند بو مثلا وکی چاو بیشم بسایا دیری سمیر
زال رستم گره که وقتا بتک نوازکی دیا خود قراسه نه تا دنیا نکار بشیوه که تو نرمال به دنیای لیتری سمیر ری نشانی زال ده درمانی که ده دویزکی بقالشن تدا درخن اونش کن شوی دوال نکار به دنیای درخن صد پری خود ده پری درمانه پشتی زاروک درخن پارخانه ویدیو بدرو در پریمان لیدی اوی درمانی اوی چاپ به باش به هم درمان چی کردن هم رینشان دارن دیرج خبر دادن داخلن وی هلی دا مثلا گلک مشروع فقیه ایران زمان ایران زنه تیگوتنی کسی زمان ایران بزن بن اونا گلک بوبلاتان کینت بن تشنین که هیچ نکه بمینه اونا به ایران فرد من سک یبوکشی اوی آگاهی دن گلک کسام چیرو که کردن دارم راستیتین گلک چیرو کنده که یبوکشی خبری دنه لهنگان و انا آگاهتر کن گلک بوبلاتن مثلا مجرا می دونجی از کارم آوی و اگر به هوا گریه بدم اوجی پیروز بون مثلا نا کردان ده هیچ جز نا ملیت دوندش بیاکی تو کرنا آوی تشته کی گلکی سوسیته گناه سا آگر جوسا دو آگر پیروز بو بونامه آگر چاو آگر می گرم دکر خارنین می بسای اگر نه بونه مثل مروان بره اول بیاکی لما پیروزی دانه اگر شغلیوان راحت کرنه چونکه پارچه جیانی بونه باشه او لی وکی بروز بلکه وکی شوات لخزیب جهانیه وکی ولکانش مثلا تحقیانه ترسیانه ولی که ترسیانه ولی که جی بر ترسیجی باوری پیانه بلکه به او شیوجی چه به تشکی دنیجی مثلا یوسف حضرت یوسف سیاوش و زنبیل فروش اوش تشکی بالکیش بو او هر سه کسان جی خواستون خود لبر وان چاورشین جنا پاریزن اشته که مجاری که گله که بالکیش بود لی زارگوتنا کرده سر و نمونه این کرده گله که چیروک زبان هبون چیروک این گله که باشی بون و تکمه او خواندن مگو لی ایوان مثلا کنه و گری بدن سر وان کاروان تشتا ببیجم تشته که دونیجی مگو رستم زال خود زارگوتنا کردی دا نوا ملیت کرده گله که تی حس کرنه خود شرخان جی بحث کریه و تی کرده رستمی کرده گوتیه نویجوسا درباس بویه لی چه بو belki meşe şahname metne u belki nivîskayek metne bu wan devr tişek nenivîsî û farsem kirne malê xwe ser xwe qeyd kirin tapu kirin belki dibe lê em bê par bûn ber nivîsî belki lema me nenivîsî bû axir evî salên tavîn salên sala bistan bîstekê bistanda gerek şatin nivîsîn û ev jî pê hesyan evna malê me ne evna xezineyê me ne evna zargotina me ne em ya hesyan جی مسئله کی صابو دکان بیشم مسئله کی با من بالکشی او بو بیار کی دکان بیش مثلا روحی داری قلب جیت شکی بالکش بو مثلا نام کردان داشتی بری تبرام من وقتی من نمیگه خو جدک پور خو جدک ولی درانی من تکر من درانی خو ندابیت عردی ود شارتن تکرنا قلشتو کی دوارا پارچی می بو پارچه می دو نکه دست کسی آنجی پوری می دو عردی نبیا کسی سر پوری می را درباس بیا پیلکر سری می بیشیا اونا باوری انگل نه اون باوری سالم لی کوکاوی دیگه گل کی دورن آنتیک دورن چون تا وقتی من کتابا جیمز پریزر چقدر زیرین کتابی گل کی مشهور ده آنتروپولوژی ده بحث وان تشتاد که بحث سحری ده که işte mesela وقتی من چیروکی راسته مثال دخواند آنجی چیروکی کردن دخواند او قهرمان لهنگی ورگاجی دیو نداته کشتنی چما روحی نل بدن اوی تو دن سروی بو روحی خودی کی بهت شرط وقتی کو شو قالو جنگا وقتی که تنوا شیرا لما نداته کشتنی دو آوی ناخنقینه اگروی ناشیوتینه شوروی ناکوجه چا بی کشتنی روحی لکو و شرطی به اگر به پیدا کرنی تشکی چتن گله کی زوره چون روحی خودی کی گله کی اولویت شرط چا بو نوا جواب جم هیک کدا او هیک نوا دوی بق کدا او بق نوا کوزه کدا کوز نوا بحری دا او قاسی جی یعنی مرنو کار پیدا بکه لی او لهنگ دچو او تشت پیدا دکر دهانی وقت او روحی او چوب بو مثلا روی وقت تک سری چوب بقطعان دا سری لهنگ یعنی سری دیو بقطعیا و به وی شکلی ت
tek دچو ev motiveki hoş bu gelek kan nava kurdan da nava çiro kan da ev motiv gelek at bu karar can pola diyeceğim canı polaya namre nay kuştani ev teşeki çoğu bizim belki gerek hoş bu bunun ev vaktin ev jinvisi müjareki balkeş bu rahideri kalıp em tukar bejin de du mijarji zedetir ser zargotin hem tukar tamamı zargotin ve gariyebetin zevaca bedel bu ev ji trajediye ka jin ülke hatiye serikeçilme ne kadar bu çavejim nabejin dev bavi xorra mecbur bu bizevcana anji yek temel mezun adı zevcandın ne kadar bu dilgertiya xo rabreviya anji tabi revji çed bu çarcaran de paşi bu kuştun به تنی چت کرد ستراند گوت کلاند گوت و خود دانی درد خود در نفر دکر دیو بابی خود آنجی نفر دلگرتی خورا نفر دکر دچما من نروند تو نمیری تو نه جامیری دو گوجیرا تشگو سابو گلک دلوک هنل سربیا چون به دل حلق در کاتنی هاتنه گوتنی ona kotu tabi Çirokan da bu destan da bu mesela Cembeli miri hakkari mesela Çirokan gelek meşhur evi hele da istana baroji ve usaye te ravandani buk tabi zerguşamı maledan ha degree minberde tabi mesela tişne sajı hatne gotun hoji mesela balkeş bu ya ahir ji zayan peresti bu mesela kum gemetli ko gotun peşiyan da zayan peresti bu zayan işte zayandaki normal heye emjinin anmirin le zayan peresti çiye nava civa ki da çava deditni çava te kabul kırni mir bakta bahsa mirite ki jam kar bardı ben anca da fazla mer çava ben anca da fazla jin kesin çava ben qist kesin çava ben de kesin çava ben jin kesin çava ben de gotni vaqta serjina mesela men dit gelek gotnin çava bejim neler hebun le vaqta mesela daha da ser de gerek kadri grand bu gotnin peşiyanta hatta gotiye de hatta da xali ro berda eva şeker da hez kadri dağıtsanini ser geçen ser zevacı ailenin zevacı gelek gotne on ki rab zevci işte geç gibi ne asliyan abi ne serkaniyan mesela gotne peşanda gelek işte san hebun zevacı me kulin kırbu du gojun tutnan maliye gola sureti merjene serjene mesela te gotne ser ser میران زکیم هاتی گوتنی لسر جنان پت پر هاتی گوتنی belki de belki işte zayn perestili var hebe jina gerekli bar करने o jina gerekli خواستنه ona çaba bakımdaki kalı belki mesela insan hatiye got saat başta jardım buna var koy avaki baş merara bakır zede vakti metne ku persevanji hebben em bu persevanji bigrin ya şirove lezede kerni ve hebben bu fazın bakın işte ben kadim سپاس کنم امکانم ببینید ویژه زارمتنی دی سکینیش برکو تکنولوژی و مدیا قاس پیشکتی بو امکانم ببینید زارگوتون دبیر روزشونه انجی چند ساله دی سکینیه و بردام نکه یا راستی شو چاو بج mesela وقتا کاتم نویسینی وقتا کاتنا و دفتر دادم در کتابا ادیلور د سکنه یا راستی li ber evi ji televizyon in medya civaki gelektiş edi kesek tişeki nasıl öğreni mesela dengbej edi jber xut strana dernaxın ser mesele ki daha da kutun çünkü nevistu nevu çava ev mesela tomar bakra anca kayıt bakra be zena xut kayıt kır strani kayıt kır o stran zud daha da bira herkesi bu şekilde daha da kutun mesela destan tiştini sahne mesela be rahat bir zanini جنو کاری وقتی تشکی موتوموت به آخری لی وقتی سترانی که بیجی اونای بیر کردنی لی راسته زارگوتن سکنیه لی امتحان بیجن حیان نها گلک تشتی می هاتنه برای کردنی هاتنه نویساندنی اواج بوی می خزینه که گلکی باشه تیرا خو پرتو کنه تیرا خو هاتنه برای کردنی هاتنه نویساندنی ایروشوندا راست بیجی زیاده تشناینی زیاده کردنی لسر اوش تشکی نورمال امتحان بیجن ماتیام Kerem bir kek Çatışta bejim. Satava hoş. Zaten.
از گلکی سپاسیا نبهارت کم کو درفتک مجال کی صدامه کو امیرال ودره گوداریا و بابتا گلکی گرینگ کن براستی هر وکی اون تبجید زانن کو گلک تایبەتمەندیە هێژا و پیرۆز و باش و قەنجێ کووردا هەنێک و لە سەرانسەری دنیای ئەم دکارم بێژن دکێم نەتەوە و دکێم ملەتاندا پەیدا دەبن vêca taybetmendiyek me Kurda jî heye ku gelekî yani nav van taybetmendiya da gelek zêde berz û bala ye berz û bilind e xurt e ev jî edebiyata devkî ye her wekî me anî ziman zargotina Kurdî ye zargotina Kurdî rast e gelek tişt hatine nivîsandin gelek tişt berhev bûne taybetî divan 100 salê dawî de kevan bala xwe didinê nexwasim li Kafkasyayê li Sovyeta berê gelek tiştên hêja hatine pê lê ev mijar çawa bêjim dikarim bêjin eger zargotina Kurdî behrek be deryayek be okyanusek be belkî çend dilop me jê wergirtine yani ev tê çawa tê gavek berê mesela hate gotin ku her ku diçe kêm dibe ez bereva jî vê yekê difikirim kesekî an jî kesên ku ser zargotina Kurdî dema ku lêkolîna bikin dibe wekî yani nexweşî nebêjim nexweşî yani dikeve nav damarê wî kesî û berdewam dike kesekî ku gotarekî binivîse ser zargotina Kurdî an jî kitêbekî binivîse li gorî bîro bawerîm heta ku sax be ew ê nesekine ew ê her berdewam bike yani dibe tiştekî wisa çunki ez ser xwe bêjim yani ez xwe zanim yani bu hissa tişt hene ku mesela seriyekî de ku divê serwana bêkirin rastek yani kambaxiya gelê me ew e ku em miletekî bêdewletin sazî û dezgehê me tune bûne di nav millet û dewletê dinyayê de em bê sazî û dezgeh bê pergal bûne nexwe dema ku mesela zarok bûm pîrka min şev û roja dema ku em diçûn gund basa çîrok û çîrvanoka dikir serpêyatiya dikir destana dikir cana dibêjin xwezî veka sax bûye û ez rû niştema û bila yani çünkü heft şev û heft roja bigota xilas nedibû û jan hast fikirim ez bala xwe didimê ku bo nimûne em bêjin basa çîrokê La Fontaine têne kirin bêjim ya pîrkan behsa van tişta dikir ji ber ku Kurd neçûne İskandinavyayê neçûne Asya navê neçûne Çînistanê neçûne Japonyayê tiştê wana nanîne lê em zanin ku ew hatine nexwe ewan ji me biriye ji xwe me biriye nava me da jê nava hemû belkî zêna aqliya herkes de hebûye ji me birine û ser navê xwe çêkirine û parvekirine û hatine naskirin û navdar bûne yani nexwe tiştê ku cem hene belkî cem me hezar hene li bawan yek jî tune heyf gelek berfire he gerek ev xebat bidonin saeta te xweş di navê kitêbê deh mijarin lê li ser kitêbê heftin heştin yedin navdanê navdane ji ber ku me heye kitêb baş li serî nesekî me naxwend diye saeta te xweş û ez bawerim tu xwe dikarî van çawa bêjim bi azmûna xwe dikarî deh kitêbê wisa derxî İnşallah. Çıkıyor mesela te bahs kir nat got ev lêkolîn ser bên kirin ev qasî bahrekê kur ev qas işte îroşa da ev lazım be tişt hatine berev kirinê xebatên gelek hêja hene ya rastî bêjim mesela Ermenistan işte ya hecî cindiyane ye celê gelek tişt hene mesela kitêbên kirîlî here navê Latince lêbne ew deryayek yani ez karim bêjim li ser wan xebat pê kirin wata gez xebatê ser mijarekî pênc şeş meya xwandanê min çîrokên Kurdî min dîtin dunyayê da ya me İskandinavyayê bigirê çîrokên Hindistanê bigirê çîrokên hezar û yek şevê bigirê mesela yê me wan zêdetirin çîrokên Rostemê sal bigirê Mirza Mehmed mesela behsa wî nekir ew ra jî têr heye mesela ew ra jî dîsa mesela mar mijarekî baş bû mesela mar mitolojiya Kurda da baweriyên Kurda da tiştekî cuda ye tiştên din dîsa gelek tişt hene divê meriv wext hebe an jî heval hebin bixewatin serî mesela çünkü lekûn te tiştekî gelek xweş û kekê sar mesela bu tiştekî Kurd bêjim
بۆ نمونە مثلا هەنە گەواڵی مە سەروەیەکە لە کۆلینا دکن ئەس بخۆژی مثلا دخەبتم نا سەروێ وان بژارە مثلا تو çanda Tirkî binêrî belkî tu nikarî navê sê hespa lê tu dikarî çil pêncî sed hes cûreyên hespan nav Kurda de derxî her wiha mer dîsa bi vê awayî ji bo çi min got yani hev qas ku zargotina Kurdî edebiyata devkiya Kurdan hev qas ku dewlemend de tiştekî dî işte got mesela stran nabin edebiyata devkiya ez dibêjim ew jî zargotina ew jî edebiyata devkiye her çi qas wekî çünkü teda ew ke dengbêjiyê de az enstrûmantinin lê strana de hene lê dîsa ew stran jî bi devkî têne got saat xweş wextê me tişê bû ku tiştekî hebe tiştek Kurd em dikarin bigirin tinebe em ê bixedînin pêşta spasiya we dikim hatin vir ev bernamekî nûbiharî bû di şahiya Pirtûkan a Kirathanê da em spasiya we dikin û spasiya Kirathane İstanbul Edebiyat Evî dikin ku cîdan me mala we ava ku şemoî tiştek hebe bêje dawî em mala we ava bûna hatina we vî êvarî mala beşanxana nûbarê hezar carî ava be gelekî xebatîn li ser çanda Kurdî hemû xebatan dike dîsa spas bo Kirathane Stenbolê bûna hatina we ji xwe tiştekî rastî ji bijim ew çawa bijim ceribandam ne ewil bû lema belkî birek hinekî kelecan bûm jî kêmasek min hebe lê bûrna xwe dixwazim rica dikim